المجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن الناس والدواب والأنعام مختلف ألوانه كذلك إنما يخشى الله من عباده العلماء إن الله عزيز غفور. چونکہ میں چھے پتا ٹائم جواریا کام بانیم نے دہو منٹا علاو کیا اللہ تعالیٰ سند بے شمار حمد و سنہ یہ میں اللہ تعالیٰ اجد توفیق اس کر آرگنائز ایزی چی کانفرنس یتندر توی بزرگ میں دوست میں اولاد یہ بڑی علم چھے یہ بڑی کام چھے کران تم چھے موجود ونکن سامینن منز ایل دنگی تمن حال چھے لکن پارن تو مگر پانچا سام باقی چھا سن سامین تو مگر بچ پارن پانچ زیاد خوش کمت زانان کہ میں تے آو بوک بوزنس یہ بڑی بہترین قیمتی تقریر خصوصا ون بابد صاحبن بالخصوص منظور صاحبن بڑی زبردست which have enlightened me a lot no doubt تو مولانا مجید صاحبن مولانا آخرینی صاحبن یہ ہنچن والنی ضرورت اللہ تعالیٰ کرین یہ ہندس علم سندر حرر بیتھے یہ من صحت سائرنی یو تو اس سیری حق و یم دینک خدمت کری تھن اس پکناو سو مشن برو قال اللہ و قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکر زی طریقات کیا تو شو میں بروٹ کنی تھن ساروی کر میں نمن مہمانن یم خدیب چھ یم نی کرو تو نصیحت زیادہ کہ نصب پونس اس پت پت مروزی ہو نصر توی کریو بردباری اختیار توی کریو قناعت توی کریو صبر بگر توی کرو نا دمن کنت مخاطب کیا یمن یون خیال چو لازمن تھاو کیا جا میں چو بوزمت یا بوزان تو چو تجرب تو گو حاصل کہ سین علماء یم خطیب حضرات چھے میں ونی برو ایک دو اسلام بات تھی یم چاہیز تحمید مات ہے تو ایک عام دکاندار اسی تموک کنان لیدر کنان ساسات مشید زیوٹ یہ من آسان ریت امسی تنکہ مانگن تو سوی من پاتے گرا غلط لفظوں سوی تر انکار تے کران چور دو پانچ دو ڈلے تے کران تو یوزن کی شائن شان چھن ایک اس ایل مس سائنس امس تم ایک ویلیز دکاندار اس گیسیتی کریم زار پار بکر تو ایک گزارش کی اشچی انتظامیہ پانس پیٹی ذمہ داری زانہ کہ اس سوچو آت پیٹن اس کرو آت پیٹ گور اس کرو کوشش یم سین علماء آسن تیمن یم پرابلمز آسن اس کرو کوشش اس کرو حد تول امکان تیمن ایڈرس کرنش کوشش تاکہ تیمن تکیہ کے مسائل تیمن آسن تیمن آسن تیمن وقتن فوقتن حال گتھان کہ آج یوتابن معاشی طور مالی طور تھوڑا استقامت آئیس انسان اس سوچن ہے کان وقت طریقہ سندر سوچت کیا سوچن ڈسٹرب گتھر منٹلی اگر میتی گئری آئیس صبح رپس پانچ ست تھیمیت گئر کیا نائی تھی یا تین جو تو سون چاہی وائی شاید بہن بہن ہے کان بہت یا تین با اتمنان سان دوہس کیا اللہ تعالی دین پانن ایسی پانن مدد کرن پانن یاری کرن سکڑن ایس ہمیش تمام مشکلات ہونیش نیبا تو ریزو مطمئن انشاءاللہ انتظام سوچ آت پیٹ اس کا راست پیٹ کا وی آؤٹ کیا جاو مین نوٹ سے اندر تی واری ہن جائن چو مسجد شریفن اندر ایسی انتظامیہ تیتی مولوی صاحب نے ایک ورن میں بہت زیادہ اسلام بات پیٹ بگو سے جب پیٹ بڑھ گو دور رکھی جائے تیتیل واز مقلوم پیرت بہتم ترائیم پانچہ رپی چند اس تیمیز اس زیادہ رکھن لگمی توری نزگسنس کارج
Ta yüzüzba ta yedivan yakin ki aşça ak pet nazar tuhun kam kam problem çe kam kam masail çe. Asli gays ak conference asin nine hesab. Pet koyne district asmaz gasan ak za alim numayinda asin tam district ken tim karan takrir tim vanan tehin masail kya çe. Yüz pat baken te hoş yim masail kitken karo address kitken karo sağlam. Yişe ak kat. Doğum katsime de güzayrış karın, yetken tüyüne olmayı keramo farmo. Ki varken çeyiz history hindi, ekiz khas periodiz doğran güzrar. Khususun musulman, alami islamismiz ki aç halat musulmanan hiz. Kam kam halat vakat çür olma gasan, kam kam ansır çı, counter encounter karan panvin. Tı imsi halat madinizir tıyıl. Bey khususun yemes yat mulkasındır, Hindistan kis mulkasındır halat. İmseri halat madde nazar thayit çime khususun ahli dis vaizan aliman guzayış. Ketem gazan bada imseri ni çizden ko nazar thayit panun tabriğ jari thavun. Tim gazan panun pan kun satan jazbatan mazit تیت کلام کرنے سے کوئی کورونک شکار بناون پانس یو تو مقبول سب تو دشار تنس لاگن سیف ٹیک تنس تھون دون ورین بند تو یوز اصلی سودمس نش سو سن سن دو سو ہتھیار اوس یا چیز اوس یا سن سن پونڈ اس بیگراؤنڈ خاطر تم چ سری روزن تے تالا مار من تو سیل روزن پچ تو اندر کا چور یوا سو تپری نیوان ہن سن سو سور چ سو بیکار گسان خزانہ یوز تم سچ شو بو انسان سے عقل کرن استعمال مکت سچویشن منز کت کن چھ مکارن کہ میں ونے بروت ایک لیٹر کہ اہل حدیث اس خاطر چھن یہ کہ مثلا اس چھن کہ زور اس کن مثال من کہ کشیر منز یہ حالات پگا آسن تم حالات یم اس یت اسلام نو پن کی فیوریبل حالات مگر اہل حدیث سن مشن گیس نا اتن ختم کی دسگیر صبن استان استتی مقدم صبن استان استتی مقدم صوبن گسن ول ساس بج لو خاصن مت شرک بدعت من مطلع چ گسان تم کر دیو کنٹینیو دیر جاب ایز اٹ از پاکستان اس من روز جیوری سب تس ام سری رودن تتی اہل دی سن مشن ما مقلو اہل دی سن چ قیامت کی صبح تام یہ قران سن تس دعوت کنٹینیو کر کنٹینیو تھاو ان کدر چے مسن باقی ہم دشن کھور ہم چیز سی من دامن بچے پنن پان یو چی دعوت ہے کہ آسان طریقے سندر محفوظ طریقے سندر برو پک نہ تھا یہ اس میں یہ گزارش کریں کہ کیا اس کی میں اس بارے ہیں جائل عالم تم وشاد کے مقبول نے جو تشار شاید امین صاحب کہ اس چھ چان لک زہ چور تے ساس بروٹ کے اس چن پت فکر ہی کھسان کا پت چ تیز بڑ کات کران یو تن اس پانس ہس چھ سان تے بڑ کات کرنش کے بول لہذا مین چھ تو گزارش تو ہن گس مسجد شریف صدر واز پڑھن یہ اس کنا سے مانو اس اس مولوی صاحب سید صاحب خدا تعالی کے نس مغفرت بڑ رت مولوی تم سے لے گئے شرارت خطواز پران پران سو توحید خالص توحید پر مگر تے وہ ایک دو ہم استان کی چم عمارت اسیں پٹ کریم سیر چے زون چے تین چے یہ ظالم سوری جہنم اس میں حضرت اللہ آد بنائے اندن جہنم مگر تے وہ تت کے نعوذ باللہ یہ تاسمز مدفون اس بزرگ شاید وہ تم سہیا گو اس کوتا چھ سوچ اس کیا چھ ون اس کت کن چھ پانن کلام ہن لہذا ایتس کال اس اس کس سن تکرار کرو کس جہالت کرو پتہ یہ نہ اصل کس ون موقع تم کھ چھ بہتر حفظ سمپل الفاظ من قال اللہ و قال رسول اللہ بس اس نو تہ بروٹ کن کی نہ بس ادنا ترین شخص پنس پانس تصور کرا اور چست بہ پز بہ ادنا ترین شخص میں وہ کونو شت کنم تے بیٹھے ہائی کورٹ اس اندر واز پران ہائی کورٹ اس اندر سے مسجد وہ تے مثال تے چن ون تے پتا کس بسا حرفی بسا شفی کن بسو شیا شین زنم بلائے کس چن پتا بسا حرفی کن بسو شافی کیا ہے میں آو ایک دو بزرگ کا اہل حدیث بزرگ کا سوس نماز پڑھا ہے تے گاندربل سائیڈ اپ یہ نماز مخلوق پر تے امروٹ تو بار کین ہن کا سن مش کیا تم سے کرت بدت سے کرو دعا سلام پھر بہس پر تو دویم کھود بہ اشتے بعد وان تے بار اس پر بہ کھود
نوز باز کھسان اتن تیل بکر ہے من اتن کر مگر یہ بیا کھس اتس کسن ہاتھ بدت تے میں نیم شاید ویسے چھس بہ مارن بدت کی اتت کی ا تے تھوڑا بہت جا ویسے چھس مگر چلو مارو بد تھی مگر یم زبد دت کرن سے چھ اوپر ہاتھ بدت رکا کو لہذا اس گسو سہ ایک مت عمل استعمال کریں یم سے اس پنن کلام ہکو وات رہے جم ساتن بو پر قران مجید چھ اس کے ائے مبارک اچھ ترجمہ اچھ تفسیر یہ اچھ یم بڑے علم تفسیر کر وتن اچھن ضرورت نہیں پتہ ونن تو ہس دز ناری جہنم سم رات سری استانس من گئی اس کن ون نیت کن ون یل اس قران مجید نو تم سے توحید فکر الحمدللہ نوجوان چھ توحید اس کن راغب من کے صرف دو چیزن ہی ضرورت چون کہ لاک ڈاؤن اس موجب گویت یم یم اس دینی جلسے کران تبلیغی جلسے کران یہ بڑا اہم یم کرو زیادہ دمو صورت سائنس پروگرامس من چھ اس دمو تبلیغی جلسن زیادہ اہمیت بیچ چھ اس یم لفظ لفظ کتاب لٹریچر کے صورتس من زیادہ زیادہ چھپاون چھ انشاءاللہ تعالی امید اس کرو کوشش تات من زیادہ زیادہ تو تہ کرو مدد بے کر وسی سیمینار اکثر بیشتر اگر وری اس من دو تری لری گسن تہ اس اسو اٹیکشن پرابلمز ایٹ لیسٹ ان ایکسپلین کرانی اوانان کن وے کران آخری قسم اللہ تعالیٰ کر اس کامیاب بکر تہن ٹائم ون زیادہ کیں کیز تو شو واریا دور تے واتن تو بش زبردست مشکور تو سار نہیں تو خصوصا علماء مش تو زبردست ریسپیکٹ اس کے اس آسن تے علم سن ریسپیکٹ کیز مش بوز مسن یوم العالم خیر من عمر الجاهل علم سن اگ دوش جاهل سن سیر زندگی کو بہتر لہذا علم اس کو قدر چ اس کو قدر چ کرا انشاءاللہ تعالی علم اس رو دو کرا سری گسو یہ وعدہ کرن اس کرا علم قدر انتظامی کی صورت سندر فردن کی صورت سندر اللہ تعالی کر اس کامیاب تو بیر یوت مطمئن انشاءاللہ بے جیسے بکر علماء کرام خصوصا اس میں بے اخ کا ضروری تیوان ہے کہ پنن پان گسے زانن تنظیمس تحت تنظیمس ماتحت علم گژھ نہٕ سمجھن لُکہٕ ساس وٕچھِتھ وٕچھِن کیٛاہ کَرِ مےٚ تنظیٖم بہٕ چھُس وۄنۍ زبردست یہِ ہسا یہِ ہُہ یہِ تہٕ مگر اللہ تعالیٰ بڑٲے نہٕ عٲلمَن ہُنٛد عزت زیادٕ زیادٕ مگر پَنُن پان گژھِ زانُن تنظیٖمَس آیٖنَس قونوٗنَس ماتَس یُس اَمہِ جماعتُک قونوٗن آسہِ اَمہِ جماعتُک آیٖن آسہِ اَمہِ تنظیٖمُک اصوٗل آسہِ یا طریٖقہ کار آسہِ اَتھ گژھِ ماتحت روزُن مِثال کے طور پر أسۍ چھِ کُنہِ ساتَن جُمعہ دۄہ آسان چینٛج کَرُن کُنہِ جایہِ مولوی کُنہِ جایہِ تھاوُن تَمیُک اِنتِظامیہ تہِ گژھِ اَسہِ کاپریٹ کَرُن کُنہِ ساتہٕ چھُ اَسہِ آسان ضوٚرَتھ کٲنٛسہِ مولوی عٲلمہٕ سٕنٛز اَکہِ جُمعہ بیٚیِس جایہِ سوزُن سۄ اِنتِظامیہ گژھِ نہٕ پَگاہ تیُتھ پرٛوٹٮ۪سٹ کَرٕنۍ نیرَن نہ چھُنہٕ تۄہہِ سۭتۍ کِہیٖنۍ مطلب سۄ گژھِ نہٕ مِنت تھاوُن تنظیٖمَس ییٚلہِ تنظیٖم آسہِ تنظیٖم گژھِ زانٕنۍ تنظیٖم مانٕنۍ تہٕ تنظیٖمُک آیٖن گژھِ تسلیٖم کَرُن اللہ تعالیٰ کَرِ اَسہِ کامیاب بیٚیہِ کَرو دعا اللہ تعالیٰ کٔرِن سارنٕے مُسلمانَن آباد اِسلامَس دِنۍ عزت مُسلمانَن دِنۍ عزت اللہ منصر الاسلام والمسلمین وذلل الكفر والكافرین اللہ منصر جیوش المسلمین نصرا عزیزا وافتلهم وافتلنا فتحا مبینا بکر بے عرض اَسہِ بُجے نہٕ پیاس کینٛہہ خصوٗصا عابد صٲب ٲسۍ ییٚتٮ۪ن خصوٗصا منظوٗر صٲب ٲسۍ ییٚتٮ۪ن تہٕ اَسہِ روٗز مےٚ روزٕے وٕنہِ حظ واریاہ تڑپ یَتھ گژھِ واریاہ ٹایم آسُن اِنشاء اللہ تعالیٰ تُہُنٛد بوزو أسۍ بیٚیہِ تہٕ بہٕ کَرو تۄہہِ گُزٲرِش کُنہِ دۄہ گژھِ تکلیٖف کَرُن سٲنِس دفترَس پٮ۪ٹھ تہِ اگر رٲبطہٕ گژھِ أسۍ یِمو تۄہہِ نِش تُہۍ یِیِو اَسہِ نِش اِنشاء اللہ أسۍ ہیٚچھو تۄہہِ نِش تُہۍ تہِ ہیٚچھنٲیِو اَسہِ یا مُمکِن چھُ لاروِ مہ کَم زیادٕ اَسہِ نِش تہِ اللہ تعالیٰ دِیِن اَسہِ سارنٕے اَکھ أکِس نِش ہیٚچھنُک توفیٖق بیٚیہِ برونٛہہ پَکنُک توفیٖق بیٚیہِ کَرٕ بہٕ شُکریہ تُہُنٛد بیٚیہِ تَمام پَنٕنٮ۪ن نوجوانَن یِم محلٕکۍ چھِ یِم لٔڑکہٕ لۄکٕٹۍ لۄکٕٹۍ چھِ یِمو راتہٕ پٮ۪ٹھ ییٚتہِ زَبردست محنت کٔر آز دۄہَس روٗدۍ ییٚتی پَردِگارا یِمَن تھٲو صحت بیٚیہِ کَرہوکھ اَصلُک ہِدایت اللہُمَّ اہدِنا فیٖمَن ہدایتا وعافِنا فیٖمَن عافیتا وتولنا فیٖمَن تولیتا وبارِک لنا فیٖما آتیتا وقِنا شر ما قضیتا فإنک تقضی ولا یقضى علیک انه لا یذل من والیتا ولا یعز من آدیتا تبارک ربنا وتعالیتا نستغفرک ونتوب الیک نستغفرک ونتوب الیک نستغفرک ونتوب الیک وصلی اللہ علی النبی.